الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. بسم الله بدأت كلامي وصلاتي وسلامي. بسم الله بدأت كلامي وصلاتي وسلامي. على المضلل بالغمام محمد رسول الله. لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بۈگۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا بىلەن قىلغان بۇ تويدىن، بۇ نىكاھتىن ئالىدىغان دەرس ۋە ئىبرەتلەر ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن قىلغان بۇ نىكاھىدىن بىرىنچى ئالىدىغان دەرسىمىز بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى راستچىل ۋە ئامانەتكە خىيانەت قىلمايدىغان، ئامانەتنى جاي-جويىدا ساقلايدىغان بىر كىشى ئىكەنلىكى، يەنى ئەمىن ئىكەنلىكى توغرىسىدا. بۇ راستچىللىق ۋە ئەمىن بولۇش، يەنى ھەقىقىي تىجارەتنى بىلىدىغان، تىجارەتنى ياخشى قىلىدىغان، تىجارەتتە تالانتى بار ئىنسانلارنىڭ بىر سۈپىتى ئىكەنلىكىنى بۇنى چىقىرالايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەخسىيىتىدە بۇ راستچىللىق، بۇ ئەمىنلىك مۇجەسسەملەشكەندىن كېيىن، شۇ سۈپەت ئارقىلىق خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا يارىغان ئىدى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلچى ئەۋەتكەن. يەنى كۈنىمىزدىكىمۇ ئىنسانلىرىمىز، تىجارەتچىلىرىمىز تىجارەتلەردە راستچىل بولسا، تىجارەتلەردە ئەمىن بولسا، ساختىپەزلىك قىلمىسا، ئالدامچىلىق قىلمىسا، لىللا ئىش قىلسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ تىجارەتچىلەرگە، ئۇ پۇل تاپارلارغا بۇ دۇنيادىمۇ ياخشىلىق ئاتا قىلىدىغانلىقىنى ۋە ئاخىرەتتىمۇ ياخشى ئاتا قىلىدىغانلىقىنى بۇنىڭدىن چىقىرالايمىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ سۈپىتىنى بىز مۇسۇلمانلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتى بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن بۇنى شەخسىيىتىمىزدە ئىزچىل ئىجرا قىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: أن التاجر الصدوق الأمين في هذا الدين يحشر مع الصديقين والشهداء والنبيين. بۇ دىندا بولۇپ، تىجارىتىدە ئەمىن بولغان ۋە راستچىل بولغان تىجارەتچى قىيامەت كۈنىسى سىددىقىنلار بىلەن، شېھىتلەر بىلەن، پەيغەمبەرلەر بىلەن بىرلىكتە ھەشر قىلىنىدۇ، دېگەن. بىز تىجارەتلىرىمىزدە ئادىل، ئەمىن، راستچىل بولۇشىمىز كېرەك. ئەپسۇسكى، كۈنىمىزدىكى تىجارەتلەر ئاساس قىلىپ ئېيتقان ۋاقتىمىزدا، يەنى بۇ يالغانلار بىلەن، ئالدامچىلىق بىلەن، ساختىپەزلىك بىلەن تولاپ كېتىپ بارىۋاتىدۇ. مەن ئادىل تىجارەتچى ياكى راستچىل تىجارەتچى، مەن ھەقىقىي تىجارەتچى دەيدىغان كىشىلەرىمىز ناھايىتى ئازىيىپ كېتىپ بارىۋاتىدۇ. بۇ ئىنساننى بىر تەرەپتىن قورقۇتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار ئۆزىنىڭكى بۇ شەخسىيىتىنى قايتىدىن قولغا كەلتۈرۈش كېرەك. يەنى سادىقلىق، ئەمىنلىك، ئادىللىق شەخسىيىتىنى تەكرار ئۆزىگە، ئۆزىنىڭ شەخسىيىتىگە قايتۇرۇش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىسىدە، مەن سىلەرگە گۇناھنىڭ بېشىنى دەپ بەرمەيمۇ؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرى، ئەلۋەتتە، يا رەسۇلۇللا، دەپ بەرسىلە، دېگەندىن كېيىن، ھەر گۇناھنىڭ بېشى ھۇببۇد دۇنيا ۋە كاراھىيەتۇل مەۋت دېگەن. دۇنيانى ياخشى كۆرۈپ، ئۆلۈمنى يامان كۆرۈش دېگەن. تەسەۋۋۇر قىلىپ باقايلى. بىر گۇناھنى، بىر گۇناھ، پۈتۈن گۇناھلارنى بىر ھەيكەل قىلساق، ئۇ ھەيكەلنىڭكى بېشىنى ئىنسانلارغا سورىساق، يەنى بىر مۇنچە گۇناھلار بار. ئۇ گۇناھنىڭ بېشىنى نېمە قىلساق بولا، قايسى نەرسىنى قويساق بولا دەپ سورالسا، ئىنسانلىرىمىز بەلكىدە، زىنا قىلىش دەپ دېيىشى مۇمكىن، ئوغرىلىق قىلىش دېيىشى مۇمكىن، ۋە ياكى ئادەم ئۆلتۈرۈش دېيىشى مۇمكىن، ۋە ياكى ھاراق ئىچىش دېيىشى مۇمكىن. شۇنىڭغا ئوخشىغان، يەنى ئىنسانلار تونۇپ كەلگەن چوڭ گۇناھلارنى بۇ گۇناھلارنىڭ بېشىغا قويۇشى مۇمكىن. ئەمما پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گۇناھلاردىن تەركىب تاپقان بۇ ھەيكەلنىڭ بېشىغا نېمىنى قويدى؟ ھۇببۇد دۇنيا ۋە كاراھىيەتۇل مەۋت. دۇنيانى ھەددىدىن ئاشۇرۇپ ياخشى كۆرۈپ كېتىش، ئۆلۈمنى يامان كۆرۈش. بۇ نەدىن كېلىدۇ دېسە، تىجارىتىنى ئۆزىنىڭ ئېتى قىلماي، تىجارىتى ئۆزىنىڭ ئۈستىگە مىنىۋالغان، ئەمما ئۆزى ئات بولغان مۇنداق ئادەملەرنى ھۇببۇد دۇنيا ۋە كاراھىيەتۇل مەۋت بىلەن سۈپەتلىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىز ئۇنىڭ ئۈچۈن تىجارىتىمىزنى، بىزنىڭ ئاخىرىتىمىزنى قولغا كەلتۈرىدىغان، ئاخىرىتىمىزنى قازاندۇرىدىغان بىر ئالەت، بىر ۋەسىلە، بىر ئامىل دەپ چۈشىنىپ، شۇنىڭ ئۈچۈن ئاخىرىتىمىزنى قازىنىشىمىز ئۈچۈن راستچىل، ئەمىن سۈپەتلىرىنى شەخسىيىتىمىزدە مۇجەسسەملەشتۈرۈشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەككىنىڭ ئەڭ شەرەپلىك، ئەڭ ئىززەتلىك، ئەڭ پۇلدار بولغان ئايالى خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلچى ئەۋەتكەن. كۈنىمىزدە ئاياللار ئەرلەرگە ئەلچى ئەۋەتمەيدۇ، ئەرلەر ئاياللارغا ئەلچى ئەۋەتىدۇ. بۇ يەردە خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلچى ئەۋەتكەنلىك. يەنى تەتۈر شەكىلدە. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇ سۈپەتلىرى، مەيسەرىنىڭ ئاڭلىتىپ بەرگەن ئۇ سۈپەتلىرى خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا شۇنداق ياراپ كەتكەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلچى ئەۋەتكەن. ئىككىنچىدىن، تىجارەت بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇسەخخەر قىلىپ بەرگەن رىزىقلاردىن بىرسى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ تىجارەت ئارقىلىق باشقىلارغا موھتاج بولمىغان. بۇنىڭدىن ئىلگىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قوي باققان. قوي بېقىپ، شۇ مەككىلىكلەرنىڭ قويلىرىنى بېقىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ ھاياتىنى ئۆتكۈزگەن. كېيىن بۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭكى تەكلىپى بىلەن تىجارەتكە ئاتلىنىپ، تىجارەت ھۈنىرىگە كىرگەنتى. شۇ ئارقىلىق ئۆزىنىڭ دۇنيالىق رىزقىنى شۇنىڭدىن ئالغان. بۇنى يەنە نېمىنى چىقىرىمىز دېسە، بىر زات ئاشۇنداق تەرلەپ پىشىپ، ئۆزىنىڭكى پېشانىسىدىن تەر ئاقتۇرۇپ، مانداق ھايات كۆچۈرگەنلىكى ئۈچۈن بىزمۇ، ئەي مۇسۇلمانلار، باشقىلارغا يۈك بولماستىن، باشقىلارغا ئېغىرلىق چۈشۈرمەستىن، ئۆزىمىزنىڭ يۈكىنى ئۆزىمىز كۆتۈرىدىغان، ئۆزىمىزنىڭ ھاياتىنى ئۆزىمىز ياشايدىغان، ئۆزىمىزنىڭ رىزقىنى ئۆزىمىز تاپىدىغان مۇنداق ئادەملەر بولۇشىمىز كېرەك. باشقىلاردىن كەلگەن زاكاتلارغا، فىترىلەرگە ۋە ياكى ياردەملەرگىلا قاراپ تۇرىدىغان ئىنسانلار بولساق، بىز مۇسۇلمانلىقىمىزغا ياراشمايدىغان ئىشلار بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ كەسپىنى ئۆزى قىلىپ ياشىغاندىن كېيىن، بىزمۇ ئۆزىمىزنىڭ كەسپىمىزنى ئۆزىمىز قىلىپ، ئۆزىمىزنىڭ رىزقىمىزنى ئۆزىمىز تېپىپ، باشقىلارغا يۈك بولماي مېڭىشىمىز كېرەك. ھازىرقى ھاياتىمىزدا نۇرغۇن ئىنسانلار بار، تېپىلغان ئىشلارنى ياراتمايدىغان، ئۆزى بىكار يۈرىدىغان. بىكار يۈرۈپ، يا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى، ياكى ئۆزىنىڭ ئايالىنى دەپسەندە قىلىدىغان، شۇنى ئاۋارە قىلىدىغان ئىنسانلار بار. ۋاي قېرىندىشىم، نېمىشقا ئىشلىمەيسەن؟ نېمىشقا سەن تىجارەت قىلمايسەن؟ دېسە، تىجارەتتە بىر نەرسە يوق. ۋە ياكى ماڭا مۇناسىپ ئىش چىقمىدى دەيدۇ. ئەمما ئەمەلىيەتتە ئۇ ئىنسان كەلگەن ئىشلارنى ياراتمايدۇ، تاشلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىنسان ئىشسىز قالىدۇ. ئوتتۇرىدا باشقىلارغا يۈك بولغان بىر يۈك بولۇپ ياشايدۇ. بۇ مۇسۇلماننىڭ سۈپىتىگە لايىق بولمىغان بىر ئەھۋال. مۇشۇ ئەھۋالدىكى مۇسۇلمانلىرىمىز ئۆزىنىڭ بۇ ھاياتىنى قايتىدىن كۆزدىن كەچۈرۈپ، مەن باشقىلارغا يۈك بولۇۋاتامدىمەن ياكى باشقىلارنىڭ يۈكىنى كۆتۈرۈۋاتامدىمەن دېگەن سوئالنى ئۆزىگە قويۇش كېرەك. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرى 13 يىل تەربىيە كۆرگەندىن كېيىن مەككىگە بارغان ۋاقتىدا، مەككىدىكى ئەنسارىي ساھابىلەر بۇ مۇھاجىر ئىنسانلارغا ئۆزلىرىنىڭ ئۆيلىرىنى، ماللىرىنىڭ يېرىمىنى بەرگەن ۋاقتىدا، بۇ ساھابىلەر ئۇلارنىڭ ماللىرىنى ئالماستىن، بەلكىدە بىزگە بازارنى كۆرسىتىپ قويۇڭ قېرىندىشىم، دەپ بازارغا بارغان. ئۇلار بەردىغۇ مانا، ھە، ئالدىم دەپلاكىن ئۇنىڭ ئۈستىگە مىنىۋالغان ئەمەس. مۇھاجىر ساھابىلەر بازارغا بېرىپ، تىجارەت قىلىپ، ئۆزىنىڭ يۈكىنى ئۆزى تاشىغان، ئۆزىنىڭ يۈكىنى ئۆزى كۆتەرگەن. بىز مۇسۇلمانلارمۇ باشقىلارغا يۈك بولۇشتىن قۇتۇلۇشىمىز كېرەك. ئۈچىنچىسى بولسا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن بولغان بۇ نىكاھىدىن ئالىدىغان بۇ دەرسىمىزنىڭ ئۈچىنچىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھاغا بولغان بۇ نىكاھى، بۇ تويى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەقدىرى بىلەن بولغانكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەدىچە ئانىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ياردەم بېرىدىغان، ئۇنىڭغا يار-يۆلەك بولىدىغان، ئۇنى ھەر زامان دەستەكلەيدىغان بولغانلىقى ئۈچۈن خەدىچە رەزىياللاھۇ ئەنھانى ئالاھىدە تاللاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جۈپ قىلىپ بەرگەن. شۇنىڭ ئۈچۈن خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىم پەيغەمبەرلىك ۋەھيى كەلگەن ۋاقتىدا، ئۇنىڭغا بىرىنچى بولۇپ ياردەم قولىنى ئۇزاتقان كىشى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا. خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىدا بولغان كىشى ئىدى، بىرىنچى بولۇپ. يەنى ئىسلام تارىخىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى بولۇپ ئىمان كەلتۈرگەن كىشى كىم دېسە، خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا دېيىلىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ بۇ شەخسىيىتىنى بىلىپ، ئىككىسىنىڭ قەلبىگە مېھرى-مۇھەببەت سالغان ئىدى. كۈنىمىزدە ئىنسانلار بىرەر ئىشتا ئالدىغا ئۆتۈش ئۈچۈن ۋە ياكى بىرەر ئىشتا ئۇتۇقلۇق قازىنىش ئۈچۈن بىر جۈپقا ئېھتىياجى بار. شۇنىڭ ئۈچۈن ئەرەبلەردە بىر تەمسىل بار، ماقال تەمسىل. وراء كل رجل عظيم، وراء كل رجل عظيم امرأة صالحة دېيىلىدۇ. ھەر كاتتا ئادەمنىڭ ئارقىسىدا بىر ياخشى بىر خوتۇن بار دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كېلىدىغان بالايى-كۈلپەتلەرنى، ئەزىيەتلەرنى، مەشەققەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلگەنلىكى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يار-يۆلەك بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەسەللى بولسۇن ئۈچۈن خەدىچە رەزىياللاھۇ ئەنھانى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جۈپ قىلىپ بەردى. تەسەللى بولسۇن ئۈچۈن دېدۇق، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئانىسى، دادىسى كىچىك ۋاقىتلاردا ۋاپات بولۇپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن تاغىسى ئۆلۈپ كەتتى. چوڭ دادىسى ئۆلۈپ كەتتى، تاغىسى ئۆلۈپ كەتتى. يەنى ئوتتۇرىدا قالدى، يېتىم ھالەتتە قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇنىڭكى غەمكىنلىكىنى ياشاۋاتقان بىر پەيتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھانىڭ قەلبىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەببىتىنى سېلىپ، ئىككىسىنى جۈپ قىلغان بولدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىن يەنە چىقىدىغان دەرسىمىز، بىزلەر ئۈچۈن ئالىدىغان دەرسىمىز شۇكى، مۇسۇلمانلار توي قىلغان ۋاقتىدا، ئۆزىنىڭ جۈپتىنى تاللىغان ۋاقتىدا، ياخشى كىشىلەرنى، ياخشى ئاياللارنى تاللىشى لازىم. ياخشىلىق ئۇنىڭ مېلىدا ۋە ياكى جامالىدا ئەمەس، بەلكىدە ئۇنىڭ دىنىدا بولۇشى لازىم. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆت ئىش ئۈچۈن توي قىلىنىدۇ دەپ، تۆت ئىشتىن ئۈچنى زىكىر قىلىپ بولاپ، ئاخىرىدا دىندارلىقى ئۈچۈن توي قىلىنىدۇ. سەن دىندارلىقنى تاللىغىن دېگەن ھەدىسى بار. ئەگەر سىز ئۆزىڭىز ئىسلامغا خىزمەت قىلىمەن، دىنىمغا خىزمەت قىلىمەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كەلىمىسىنى ئۈستۈن قىلىمەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللا بايرىقىنى ئەڭ كۆككە كۆتۈرىمەن دەيدىغان بولسىڭىز، ئالدى بىلەن سىز ئۆزىڭىزنىڭ جۈپتىنى ياخشى تاللىشىڭىز كېرەك. چۈنكى جۈپتىڭىز ياخشى بولمىغان ۋاقتىدا سىزنى ھېسابقا تارتىدۇ. سىزنىڭ قېرىنداشلار بىلەن بولغان سۆھبەتلىرىڭىزگە سىزگە ياردەمچى بولمايدۇ. سۆھبەتلىرىڭىزگە توسالغۇ بولىدۇ. ياخشى بولمىغان ۋاقتىدا. ئەمما سىز بىلەن بىر سەپ بولسا، سىز بەلكىدە بەزى ۋاقىتلاردا ئىھمال قىلىپ سالغان بولسىڭىز ۋە ياكى كۆڭۈلچىمەي قېلىپ قالغان بولسىڭىز، ھۇرۇنلۇق قىلىپ سالغان بولسىڭىز، ئايالىڭىز سىزگە دەستەك بولۇپ، ئەي قېرىندىشىم، بۈگۈن سۆھبىتىڭ بارتتى، پالان ئىشىڭ بارتتى، ئۇستانىڭ بىلەن كۆرۈشەتتىڭ، ماندا ئىش قىلماقچى ئىدىڭ، ئۇنتۇپ قالدىڭ، دەپ سىزگە ئەسلىتىپ تۇرىدىغان بولىدۇ. ئەمما يامان خوتۇن بولۇپ قالسا قانداق قىلىدۇ دېسە، ھا، مېنى تاشلىۋاتىدۇ. مەن بىلەن كارىسى بولمايدۇ. بالىلىرىم بىلەن كارىسى بولمايدۇ. ئاشۇنداق ئەتىگەندىن كەچكىچە چىقىپ، باشقا ئىشلار بىلەن مەشغۇل بولىدۇ دەيدىغان مانداق شىكايەتلەرنى جىق قىلىدىغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ تارىخىدىن ئۆزىمىزگە نەمۇنە ئېلىپ، ئۈلگە ئېلىپ، جۈپتىمىزنى ياخشى تاللىشىمىز لازىم. تۆتىنچىسى بولسا، ئالىدىغان دەرسىمىزدىن تۆتىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغۇللارنى يوقىتىپ قويۇش ئەھۋالىنى كۆردۇق. يەنى بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دادىسى، ئانىسى ۋە چوڭ دادىسى ۋە تاغىسى ئۆلۈپ كەتكەن. كېيىن خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلغاندىن كېيىن بىز ئىككى ئوغۇل بەرگەن دېدۇق. قاسىم، ئابدۇللا دەپ. بۇ قاسىم، ئابدۇللالار كىچىك ۋاقتىدا، بوۋاق ۋاقىتلاردا ۋە بالا ۋاقىتلاردا ئۆلۈپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بالىسىنى يوقىتىشنىڭكى ئاچچىقىنى تېتىتتۇردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە ئۈچۈن دېسە، ئىنسانلار، بالىلىرىنى يوقاتقان ئىنسانلار ۋە ياكى بالىسى بولمىغان ئىنسانلارنىڭ ئەھۋالىدىن خەۋەر تاپماي قالمىسۇن ئۈچۈن. بىر. بەزى ئىنسانلىرىمىز بار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بالا بەرمەگلىك. پەرىشان ھالەتتە. بەزى ئىنسانلىرىمىز بار، بالىلىرى كىچىك ۋاقىتلاردا ۋە ياكى يوغىناپ بولغان ۋاقىتتا ئۆلۈپ كېتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىنسانلارغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى بىر تەسەللى بولسۇن ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا ئىككى ئوغۇل بېرىپ، ئىككى ئوغۇلنى كىچىك ۋاقتىدىلا ئۆزىنىڭ دەرگاھىغا ئالدى. ئەمدى نېمە ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەرمىگەن بولسا ئىدىغۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئاچچىقنى تېتىتمىغان بولسا بولمامتى دېسە، مەككىلىكلەرنىڭ ئىچىدە بالىسى بولمىغان، بولۇپمۇ ئوغلى بولمىغان ئىنسانلارنى ناھايىتى پەس كۆرىدىغان، ھاقارەتلەيدىغان ئەھۋاللار بارتتى. ھە، بۇ تۇغماس ئادەم دەيدىغان مۇنداق سەت گەپلەرنى قىلىدىغان مۇنداق ئەھۋاللار بارتتى. بۇ كېرەك كەلمەيدىغان بۇ ئادەم دەيدىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاسىم ۋە ئابدۇللاھلارنى بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بالىسى بولىدىغان، ئەۋلادى بولىدىغان ۋە ئۆلۈپ كېتىدىغان مۇشۇنداق تەبىئىي بىر ئىنسان ئىكەنلىكىنى ئىنسانلارغا بىلدۈرۈش ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاسىم ۋە ئابدۇللاھلارنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن قىسقا مۇددەتتە ئۇلارنى ئۆزىنىڭ دەرگاھىغا ئالدى. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاسىم ۋە ئابدۇللاھلارنى ياشاتقان بولسا، ئۇلار چوڭ بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن قالغان بولسا ئىدى، قايسىداق ئەھۋال يۈز بېرەتتى؟ ئەلبەتتە، ئىنسانلار قاسىم ۋە ئابدۇللاھلارنى ئاللاھنىڭ يېرىگە قوياتتى. ھاشا. نەئۇزۇبىللا. قاسىم ۋە ئابدۇللاھلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەتكەندىن كېيىن خۇدالاشتۇرۇۋالاتتى. ئىلاھلاشتۇرۇۋالاتتى. كۈنىمىزدە كۆرۈۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كۈيئوغلى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى ئىنسانلىرىمىز، مەن مۇسۇلمان دەپ ئۆزىنى مۇسۇلمانلىق دەۋا قىلىۋالغان، دەۋا قىلغان ئىنسانلار قايسى ھالەتتە كۆرىدۇ؟ خىرىستىيانلار، يەھۇدىيلار ئۆزلىرىنىڭ پەيغەمبىرىنى ئىلاھلىق دەرىجىسىگە كۆتەرگەن بولسا، ۋە ياكى ئۇلار بىرىنچى ئىلاھ، ئىككىنچى ئىلاھ، ئۈچىنچى ئىلاھ دەپ مۇنداق بىرىنچى خۇدا، ئىككىنچى خۇدا، ئۈچىنچى خۇدا دېگەن بولسا، بىزنىڭ مۇسۇلمانلىرىمىزدىن مۇسۇلمانلىقنى دەۋا قىلىۋاتقان ئىنسانلار ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى ۋە ئۇنىڭ نەۋرىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نەۋرىسى ھەسەن ۋە ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇمانى قايسى ھالەتكە كۆتەردى؟ ئىلاھلىق دەرىجىسىگە كۆتۈرۈۋالدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بېرىدىغان سۈپەتلەرنى ئەلى، ھەسەن ۋە ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇمغا بېرىدىغان بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيدىغان تىلەكلەرنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قىلىدىغان دۇئالارنى بۇ كىشىلەرگە قىلىدىغان بولدى. ئەگەر ناۋادا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئوغۇللىرى شۇ ھەسەن، ھۈسەيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇمغا ئوخشاش ھاياتتا قالغان بولسا، ئىنسانلىرىمىز قايسى ھاللاردا بولاتتى، ئۇنى تەسەۋۋۇر قىلىش كېرەك. قويايلى ھازىر ھەسەن ۋە ھۈسەيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇمنى. ھازىرقى شۇنداق ئۆزىمىزنىڭ شەيخلىرى، ئۆزىنىڭ ئالىملىرى، ئۆزىنىڭ كاتتىلىرىنى ئاللاھنىڭ ئورنىغا قويىدىغان ئىنسانلىرىمىز بار. ھال مۇشۇنداق ئىكەن، ناۋادا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەۋلادلىرى ھايات قېلىپ، چوڭىيىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن كەلگەن بولسا، قاپ قالغان بولسا، ئىنسانلار ئۇلارنى ئىلاھ قىلىۋالغان بولاتتى. ۋە ياكى بۇ دىن خىلاپەت بىلەن داۋام قىلماستىن، ۋىراسەت بىلەن داۋام قىلىش ھالىتىگە ئۆتۈپ كېتىشى مۇمكىندى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنىڭغا ئوخشىغان پىتنە، شۇنىڭغا ئوخشىغان بالايى-مۇسىبەتلەردىن مۇسۇلمانلارنى ساقلاش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەزىيەت چېكىشىگە، غەم قىلىشىغا بەدەل بولۇپ، قاسىم ۋە ئابدۇللاھلارنى كىچىك ۋاقىتتىلا ئۆزىنىڭ دەرگاھىغا ئالدى. بەشىنچى، ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلىشتىن ئالىدىغان دەرسىمىزنىڭ بەشىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەدەن ھېسسىياتىغا، بەدەن لەززىتىگە كۆڭۈل چىمىگەنلىكىنى كۆرەلەيمىز. قانداق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچە ئانىمىز بىلەن توي قىلغان ۋاقتىدا قانچە ياش ئىدى؟ بىز تۈنۈگۈن دېدۇق، 25 ياش ئەتراپىدا ئىدى. خەدىچە ئانىمىزچۇ؟ ئۇ 40 ياش ئەتراپىدا ئىدى. كۈنىمىزدە شۇنداق توي قىلىدىغانلار بارمۇ؟ يەنى ئىزدەپ، ئىزدەپ تېپىش تەس بولىدىغان بىر ئەھۋال. ئوغۇل بالا 25 ياشتا، ئۇنىڭ توي قىلغان جۈپتى بولسا 40 ياشتا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچە ئانىمىزدىن باشقا قىزلارنى تەلەپ قىلغان بولسا بولمامتى؟ ئەلۋەتتە بولاتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بۇ ھاياتنىڭ ئەھۋالىنى بىلگەنلىكى ئۈچۈن، خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭكى ئۆزىگە ياردەمچى بولىدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن، يار يۆلەك بولىدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن، بۇ جىنسىي ھەۋەسلىرىنى بىر تەرەپكە قويۇپ قويۇپ، بەدەن ھېسسىياتىنى، بەدەن لەززەتلىرىنى بىر تەرەپكە قويۇپ تۇرۇپ، خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلدى. ئىنساننىڭ جىنسىي ھەۋىسى، جىنسىي ھېسسىياتى ئىنسان شۇ 20 ياشتىن تارتىپ 50 ياشقا قەدەر بولىدۇ. 50 ياشقا قەدەر بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 20 ياشىدا خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلىپ، 25 ياشىدا تا 50 ياشتىن ئۆتكەنگە قەدەر خەدىچە رەزىياللاھۇ ئەنھادىن باشقا بىر خوتۇن بىلەن توي قىلمىدى. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ شەرقشۇناسلار، ئىسلام دۈشمەنلىرى دەۋا قىلغاندەك شەھۋانىي بىر ئادەم بولغان بولسىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچە، بىرىنچىسىدىن، خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلمىغان بولاتتى ۋە توي قىلغان تەقدىردىمۇ 50 ياشقا قەدەر خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن كۇپايە قىلمىغان بولاتتى. ئەگەر خالىسىدى، مەككىنىڭ قىزلىرىنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بېرىلىشى مۇمكىندى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ۋەھىي رىسالىسىنى ئىنسانلارغا ئاڭلاتقاندىن كېيىن، مەككىنىڭ مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تاغىسىغا كېلىپ، ئەي ئەبۇ تالىپ، سەن بۇ بالىغا دېگىن، بۇ بالا نېمە دېگەن بولسا، نېمىنى تەلەپ قىلسا، بىز ئۇنىڭغا بېرەيلى. خالىسا، پۈتۈن ماللىرىمىزنى يىغىپ بېرەيلى. ئەگەر خالىسا، بىز ئۇنى بېشىمىزغا كۆتۈرۈپ، ئۆزىمىزنىڭ رەئىسى قىلىۋالايلى. ئەگەر خوتۇن ئىستەيدىغان بولسا، مەككىنىڭ ئەڭ چىرايلىق، ئەڭ شەرەپلىك، ئەڭ ئىززەتلىك قىزىنى ئەكېلىپ، بۇنىڭغا بېرەيلى، دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر ئاينى ئوڭ تەرىپىمگە، كۈننى ئوڭ تەرىپىمگە، ئاينى سول تەرىپىمگە قويسىمۇ، مەن بۇ داۋامدىن ۋاز كەچمەيمەن، دېگەن ئىدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ دىن دۈشمەنلىرى، بۇ شەرقشۇناسلار دەۋا قىلغاندەك شەھۋانىي بىر ئادەم بولغان بولسىدى، مەككىنىڭ ئەڭ گۈزەل قىزلىرىنى ئېلىش ئىمكانىيىتى بارتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ دەۋەت يولىدا شۇنداق شەرەپلىك، ئىززەتلىك بىر ئىنسانكى، شۇنداق ۋاپالىق بىر ئىنسانكى، خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن توي قىلىپ، 50 ياشتىن ئۆتكەنگە قەدەر ھېچكىم بىلەن توي قىلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەھۋانىي بىر ئادەم بولغان بولسىدى، 25 ياشتا تۇرۇپ، 40 ياشتىكى بىر ئايالنى ئۆزىنىڭ نىكاھىغا ئالمىغان بولاتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كېيىن 50 ياشتىن ئۆتكەندىن كېيىن، خەدىچە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا ۋاپات قىلىپ بولغاندىن كېيىن قىلغان بۇ تويلىرى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شەھۋانىي دەپ تونۇتقان ئىنسانلار ئۆزىدىن خىجىل بولۇشى لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ 50 ياش ئۆتكەندىن كېيىن، 50 ياشتىن ئۆتكەندىن كېيىن قىلغان تويلىرى، يەنى كېيىنكى 13 ياش، 13 يىل ئەتراپىدىكى بولغان بۇ تويلىرى، ھەر بىرسىنىڭ ئايرىم قىسسىلىرى، ھەر بىرسىنىڭ ئايرىم ھېكمەتلىرى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق بىر ئىشنى ھېكمەتسىز، تەدبىرسىز قىلغان ئەمەس. ھەممىسىنىڭ ئايرىم-ئايرىم ھېكمىتى، ئايرىم-ئايرىم ھېكايىسى، قىسسىسى بار. ئىنشائاللا، بۇنى زامانى كەلگەن ۋاقتىدا دەپ ئۆتىمىز. بۈگۈنلۈك بۇ يەردە سۆزىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. كېلەر قېتىم، ئىنشائاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كەبىنى بىنا قىلىشتا ئىشتىراك قىلغانلىقى توغرىسىدا دىن تارتىپ باشلايمىز، ئىنشائاللا. ئاللا بىزگە ئۆمۈر ئېھسان قىلغاي، ھىدايەت ئاتا قىلغاي، ھەممىمىزگە ئوچۇق يول بەرگەي، داغدام يول بەرگەي. پىتنىلەرگە، زۇلۇملارغا چۈشۈپ قېلىشىمىزدىن ساقلىغاي. ئامىن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.